السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Ça, c'est une vidéo réponse Algérien et trois esclaves. La liberté, il n'a jamais connu, il ne connaîtra jamais. Un asservi à ses maîtres et d'ailleurs qui prend plaisir à les défendre corps et âme. خلينا نبداو ب il a fait une vidéo, ce n'est pas en rapport avec ma personne, parce que أنا sincèrement, le gars, je trouve qu'il est d'une insignifiance à la limite sidérante. يعني si on doit expliquer le comble de l'insignifiance, eh ben نجيبوا العبد هذا، الناس تفهم ce que ça veut dire insignifiant. Donc c'est surtout d'ailleurs une vidéo d'une heure où il s'attaque à خونا زبدة اللي que je salue par la même occasion, que je salue. Malgré les traîtres, je le salue. سيد السيد يهضر لك على الرجله، انت تعرف الرجله كي دايره؟ انت خنشوشك ما نعرفوه لا مراه ولا راجل، مين جاتك الرجله؟ تا تهضر على حاجه السامعين les couilles، مين خبي بينا خنشوشك، لا راك راجل لا فيك الريحه برك، بينا وجهك، ce qui n'est pas le cas، ما تبيناش. جايح، tu te caches derrière ton pupitre sans plus. Mais bon، على بالك دروك كل من هب ودب راه يهضر على الرجله، pourquoi pas toi؟ Donc le problème ne se pose pas. Et donc, dans tout ce que tu as fait, les simagrées, où tu essayes d'étaler pendant une heure de vide total, de vide argumentaire, de vide dans tous les sens. Quoi, pour essayer, يعني خلاصة القول باغي تبرأ الذمة نتاع سيادك، لا أكثر ولا أقل. يعني عبد الحميد ابراهيمي اللي غاضك الحال، اللي الناس راه essaye de défendre، ما غاضك الحال. Pourtant lui au moins عفيف par rapport البوتفليقه تاعك، par rapport النزار اللي انت تستشهد به واللي باين لك ماني نزار. الناس تستشهد به، نزار يستشهدوا به غير قراينك اللي ما عندهم لا ذمه، ما عندهمش الذمه. شكون يستشهد ب l'assassin؟ شكون يستشهد بالسفاح؟ غير انسان اللي un assassin كيفه ولا سفاح كيفه ولا سفاح معاه. À savoir انت maintenant كيفاش مشيت لكندا ولا ما على باليش، ربي يسهل عليك اخويا. Tu t'attaques aux personnes, je m'attaque à toi. وروح بالقاف المشدده، ça, point à la ligne. Et en plus، يا ايها الجاهل، يا ايها الجاهل، راه كي تقرا ايه اقراها مليح ولا بالله. لا يكلف الله نفسا الا وسعها، هكا يقراوها يا الحمار. ونزيدك حاجه واحده اخرى، كي تقرا تاني بيت شعري ما تبقاش تلقط، تعرف ولا ما تعرفش، الناس يديو عليك، يديو عليك. الجهل عيب. القصه اللي قلت له مش عارف انا الفتى ابيه je sais pas quoi، جايبها مكعلتها وتجر. تعلم متعلم يا الحمار. القصة هذيك صرات مع السفاح، خاطر تبغي انت تستشهد بالسفاحين، الله يحفظ ويستر. الحجاج بن يوسف الثقفي هو اللي قال: كن ابن من شئت واكتسب أدبا يغنيك كسبه عن النسب، إن الفتى من يقول ها أنا ذا وليس الفتى من يقول كان أبي. واخيرا باش ما نطولش، parce que غاضني الحال اللي انت ذاك المستوى الرفيع، زعما اللغه تاع قاعد تستشهد الا تعرف تقرا العربيه، وانت تعرف تقرا العربيه؟ Ta prononciation elle est merdique. ما تعرفش وقتاش تنصب، وقتاش ترفع، وقتاش تكسر، وقتاش جابدها من التالي وتجر، وجاي زعما تمد دروس للغاشي. وزيد dans tout ça ها واش ton anglais il est si c'est pas possible, même ton français laisse à désirer. يا دين الرب، واش من مستوى علمي عندك انت؟ واش من مستوى علمي عندك انت؟ راك قاعد تخلع بالغاشي. انت تاني حمار. Au moins, خونا زبدة, de tout temps, quand il a fait des vidéos, il a toujours référencé ses vidéos. Chose اللي انت جاي قاعد تطرش، لا اكثر ولا اقل. وفي الاخير هذه نزيدها لك، كتبها وتعلم، يا تعلم يا الحمار. ذو العلم يشقى في النعيم بعقله، واخو الجهالة اللي كيفك في الشقاوة ينعمي. هذا هو، والسلام على الاحرار اللي يستاهلوا كيما خويا زبده.